سلام تعنا بلي خبركم من خبركن انت ملكتنا من الساعات حدنا لكم زلنا اقدستن وانا ونمعبادتات نابخم نبز خبركم تملكتن نبللو ساعات بتحنا لنا لايك شير سبسكرايب نداغوركم ما كم تلمود بيتسب كتكونينا نعدمكم زلنا حزي ناب زرزرم كنبل حوحات نكادرتاتنا محدرتن ورداتات سفيحنا بروباغندا وفرك كايدو مئزازات حبيرو لهم بلصقنا بقدو شعبي ابلع حزب تግራይ زعرفو بدل كردن لعل تحت كبلن يراب زلل اوان سرعه بلصقنا سراويت شعبي اتون روكيت تتكشون نحدنتو كبل اتي بمبال كدناغر صنح بلصقنا غبناتو شوفينو غبنات شعبي كرفتينو لهم اتنا حوحات وفرنت ازازن دما مش مبعل بعل كاتيت 11 تحيزو زكاير زل قينو اسلالفاتهم حدرتي ورداتاتن كادرتاتن لكع كم تبوان تنتت كريتيشن 10 عام تمرت زنبره هاو زمساسل كم زغونه يزغل زلام اتوم كادرتاتن محدرتن اب مقلز مدبرو تلفزيون دمصو يعني تግራይ قريبهم منفس حلف قالسن مصاب دوهتاتن كانفتو ترايم والله اتوم لعل 15 كادرتاتن محدرتن كساب حز زحلفو ملختي تمساسلنت زلو خوينو صلاتي ود بحوحات كتفقلهم زدليلو مخنيات انتاي زبل كله تግራዋይ دويلو كحسبو لي يغبا زبلتهم محدرتي حرستاي كما يلوط كتما قطبا موهل لجنزب بمطرايا بيلو نابرو كم محايش ود بحوحات اب محبره ولمعات تمرتي تعنا مساله لمعات اب ممحش شبابتنان لمعات وتحساسبان كونن بمغوار زخاله اكل فرتات قال حوحات يكبليوم تسميعم زلهم حوحات حزباو حيلنا لمعاتن ناي سلامن حزباو تطقامندتن ودبيو صلاتي ابلع لحزب تግራይ كولد وزدلي مكراتات حوحات كساب زهالوت سلازي يخولو كطفعلهم زدليلو مخنيات حزبي بزغبا كرود الله ودما يبلوم اتحز زلو بدهوتات مرغاصلو لا وحدن تግራይ نممده ندالو زبلتهم محدرتي نصنتتاو كينات تግራይ تطو زبلو على بريتوريا مفرا مسعيبو تنጣጣر سلام سفينو حزب علتاو نابرون ممحش ناب لمعات كاتو يصعراب زللوان وررت حيلتات حزب نمصنات حزونا يدقسو اندما يبلوم حزبي معراب تግራይ ካብ مربسو تمزابيلو فقدو كيندا تمزابيلو تبتاتينون تسديدون عدد عذابن قداي موتن حسوم نابران يخون اب زللوان كلاتنا دما تغارون فتوت حزب تግራይ ناب غون تمزابلتو غنات كوينا ناب مربتهم نخملسو كنربارب نمرغغات غزاتاو حدነት تግራይ كنعسلن يغباغون يلملاهم بوليتيكاو ملكع تግራይ دحرتنا عامتات غونصن عبلالነት حوحاتن عبيلو تحيزي مصاب زللوان ون اتخلل حدشت بوليتيكاو دباتن سيفيكايان تواساتن ناتقلقلو نتنوح عامت صنح بوليتيكاو تحساسب حوحات زفتاتن حزباو زتتات متسراتن زقرصون يخونلهم ازخم زلن كلو اب منغو حوحات منغس فيدرال كمون تنحنات بوليتيكاو الي تግራይ اب محدرات تان كمون اب تغباو راس معنت بريتوريا زلو زي مرداون يقصللهم وصيت نايزوم قالسات دما تግራይ اب فيدرالو سرعات ኢትዮጵያ ዘለዋ መጻ ተራ ከቀርጽ ይተባይሉ ይحسبالهم አብዝዋን አብ ቦርድ መረጻት መዝጊበን አብ ትخلል እንቀሳቀሳ ለዕለ 15 ውድባት ነተቀድም ሕዝብ ወሕወሓት ተሐይዝ ነበረ ፖለቲካውን ማሕበራውን ቦታ ድምምላይ ጽዕራለዋ በዚ ዝተወጣጭ ሕወሓት ድማ በረቡዕ ክባብ ሰዓት 1 ምሽት ሰራዊትን ወታደራት ስንቅና በመምላስ እንቀሳቀሳ ዓበይት ናይ ጽዕነት መኻይን በአንፈት ዓድግራት ዘላምበሳ ስርሓ ዝተባለ መሬት ኤርትራ ካቷ ከም ዝሓድራም አማሲዩ ናይ ቪዲዮ ምስለሰን ይዝወጽ ሓበሬታ ይዘረዳም እተን ሙሉ ሃሳስ ቀጠልያ حبر زوننا عبيت بتحات قدم حموش عمتا بستخيد دماو كينا تግራይ كان مغعازيا سراويت تግራይ بمخان ينقسقسا منبارن كلته تغوتاتي تاكال زوننا مخان تقست حبريتام اتي اب منغو حوحاتن منغس فيدرال تفطير زلو متفنانا بغمت مئتاو سراويت ويغون وتادراو سنقن مغعازنا بإرترا اتين كخنا كم زغلا يزردم اتن انا بإرترا خاتو بعين هد بزاتو عبيت بتحات ولا كاوطران بلك انت دي تقمطه بحرافف جماجمجن لعل عسرا كخنا كم زخالا تقست حبريتا كونريل هايل سلاسه صفا ويدما ود فتن استوال عزاز ارمع 15 كور 151 باترول بزعينتا مكينه تغعزو يجو منبارو يتحبريتا زردام بمعخن زينا ذا ايكونوميست ابيلو ابز سالسته بزوص صبصاب دما سراويت مكلخال اثيوبيا بانصارو قليل زي بحال صوار عطيقونا بوشنا وشن تግራይ تصقع محلاو كاب فلفلات يرغاغط يخبل زغلص خوينم ابز قربا معلتات حيلታት تግራይ نتكز سغيرو متقعت مخفاتهم مس حيلታት مكلخال اثيوبيا نابغونص مئتوم نتين ولقايتن صلمتن مقصار صوت لسغمت منغس فيدرال كم قدم خنيات كينات غيرو كم زعزبا يزردام اتي تفطر خنيات بوغن حوحات اف دغ سودان ناي مقصار دليت مهلاو زر يزبل ذا ايكونوميست نتونتات سيبو دما كساب ناي درون غبر ملس زهابه منغست اثيوبيا تግራይ بكل عنفت اب تحت صنعو تادرو حلوان كبان كاتوا غيرو كم زلا يزحبر زلاهم
معبالنا يقصل اكتيفيست برهان ገብረ ገርግስ ወይ ድማ ሰብሳነ ሰብ ከቢዳ አካላው መጥቃዕቲ ከም ዝበጥሖት ሓቢሮም ኣብዚ ሕዚ ሰዓት ሕጋዊ ብዘይኮነ አግባብ ሓይልታት ጸጥታ ምዕራብ ግንባር ተዓፊኑ ብማዓስከርነት ኣብ ዘይፍለጥ ኣብ ውልቀ ሰብ ገዛ ተኣሲሩ ዝርከብን ቤት ፍርዲ ቀሪቡ ዘይፈልጥን አክቲቪስት ብርሃነ ገብረ ገርግስ ኣብ ውሽጢ ትዝርከበሎ ቤት ማእሰርቲ ብሱም ምርመራ ከቢድ ዝበሃል አካላው መጥቃዕቲ ከም ዝበጥሖ ነቲ ጉዳይ ብቀረባ ዝፈልጡ ፍልፍላት ሓቢሮም ኣለዎም ጽምዶ ብዝብል ሹም ዝፍለጥ ኣብ መንጎ ዶባት ትግራይን ኤርትራን ናይ ዝርከቡ ህዝብታት ርክብ ንምስላጥ ዝተጣየሸ ከም ዝኾነ ዝንገረሉ አክቲቪስት ብርሃነ ገብረ ገርግስ ብትእዛዝ ኣዛዝ ምዕራብ ዝኾኑ ብርጋዴር ጀነራል ምግበይ ሓይለም ብጥር 9/2018 ዓመተ ምህረት ተዓፊኑ ድሕሪ ምውሳዱ ክሳብ ሎሚ ኣብ ወተሃደራዊ ይኹን ሲቪላዊ ቤት ፍርዲ ክቐርብ ከም ዘይተደልየን ኣብቲ ብግዚያውነት ተኣሲሩ ዝርከብ ቦታ ዘለው ናይ ሓልዋ ጋንታ ቀረባ ዝኾኑ ፍልፍላት ድማ ከም ዝሓበርዎ እንትኾይኑ አክቲቪስት ብርሃነ ኣዝዩ ከቢድ አካላዊ መጥቃዕቲ ከም ዝበጥሖን ነዚ ስዒቡ ብኣባላት ክፍል ሕክምና ምዕራብ ግንባር ናይቲ ግንባር ዋና መዋፈር ኣብ ዝኾነ ዓዲ ኮኸብ ሕክምና ይከታተል ከም ዘሎዮም ሓቢሮም ዘሎም እቲ ኣብ ልዕሊ አክቲቪስት ብርሃነ ዝበፅሐ ከቢድ አካላዊ መጥቃዕቲ ቅድሚ 10 መዓልቲ ዝተፈጸመ ምዃኑ ዝገልጹ ቶም ፍልፍላት እዚ ድማ ብርጋዴር ጀነራል ምግበይ ሓይለ ቀጥተኛ ትእዛዝን ክትትልን ከም ዝተፈጸመ እዩ ዝሕበር ዘሎ እዚ ዝኾነሉ ምኽንያት ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ብዝተቃልሐ ሓደ መረዳእታ ነቶም ጀነራል ብምንቃፉ ከም ዝኾነ ቶም ፍልፍላት ክሕብሩን ከለው ኣብ ማሕበራዊ ሚድያ ዝተቃልሐ መረዳእታ እቲ አክቲቪስትን ጀነራል ምግበይ ሓይለ ጨካን ከም ዝኾኑ ናብራህርህ ምሪሩን ትነቕፎን ዝስማዕ እንትኸውን እቲ ናይ ድምፂ ቅዳሕ ህዝውን ኣብ ማሕበራዊ ሚድያ ተዘርጊሕሎም አክቲቪስት ብርሃነ ብዙይ ዝተለዓለ ናይቶም ጀነራል ናይ ውልቀ እስረኛ ኮይኑ ከም ዘሎ ዝሕብሩ ፍልፍላት ማእሰርቱ እውን ትካላዊ ኣሰራርሓ ብዘይተኸተለ ኣገባብ ከም ዝተፈጸመን ዝምልከቶም ማሕበራት መንግስቲ ከም ዘይፈልጥዎን ይሕብሩ ከም ሓበሬታቶም ፍልፍላት በዛ ኣገባብ እዚ ዝተኣሰረ ብርሃነ ቅድሚ 10 መዓልቲ አካላዊ መጥቃዕቲ ክበጽሖ እንተሎ ውኒኡ ስሒቱ ከም ዝነበረን እቲ ዝበጽሖ ጉዳት ከቢድ ካብ ምዃኑ ዝተለዓለ ናብቲ ዝተገልጸ ናይ ግንባር ምዕራብ ማእኸል ሕክምና ብዊልቸር ከም ዝተወሰደን እቶም ፍልፍላት ሓቢሮም ኣለዎም معبالنا يقتل لهم أبا عفار مزلو عطوات زلو فلالاي بسلام زتن خفتح بيرو سلام زتن تقراي طويع لهم أبا عفار مزلو عطوات زلو فلالاي بسلام زتن خفتح بتجارو مراحة هاي منوط نسمع قلتاتن عدن زقبر زلو صعري تتنا خيرو نقتل بيرو سلام زتن يطويع زلهم تي تمالي أقامشة تقال حين يتمقلتي حضور كيم زقاطر حيلتات كحدد كبل نزقلتهم بشوم زي قلتهم حيلتات ناي سلطان شوهاتهم نمر واي اتي أب حدا متكل تسلفو بهراو قياسر حسراويت تقراي قداي ترقو على مسواتنت يقبر والله كبليكاتيسوم إذا تجبار زي بلت مجلسي إذا تجبار زي نزي سراحيك إياز خون سراويتنا درخصنا مسألة بهراوي عدلنا كهم توت ينوز تحكنا نايصلع تختخ تجبار كم زخنا بمحبار كساب لهم مسواتنا خفلنا قد أبو زحلفة عجز تجيرنا كبلاب مجلسي واسفح بيلو دحر مبرهرة منقص يخون سراويت وشتاو قدياتنا بخبر ياتاو أفتات حاجون بالكم تتسجم من مقلاي بمرحة هايمانوتن عبيت عدنا بوجرباتن بلزب المفتاح بزح جزي كوان تسعرنا كساخعلنا جن أي كألن دم يبل كما مجلس بيرو سلام تان تلوخو صلاة تقبلوا مكبل نزجلت أو نبرة بوليتيكا وتهدروا مرة حول كون كتبوا الربح أو من خما عبلو إلهم ندم يحتاج صلاة دجن كوينهم كبل بتر يخص سلام أتو مجلس يكابزي بتوسخن نتي قداي معزونا أصحيتهم نابجونتي كم الرح جيرمون تجري قداي تدلي مسواتك تكون جوروالو كبل يبرحري زلام أتنا بيرو سلام تان مجلس يكابزي بتوسخ تحزيز خفلو زلو مسواتي تجري زي يدحن كوادا عاص بهراو تفاز زعب كنت مسوات مخانو بمحبار بزيو على الحدر كبقع كم زلون وشتاو قداي تقراي بوشتاو بوليتيكان للزبن يتوفاتات حند عنبر بافاموز كم زي فتح متكلاو امنتنا ايو كبل مايو زازي مزلا اتمقلت يوم حبرات إمارات عرب مش إثيوبيا زلوا ركب بمتن خراسيبو جبسن سعود عربيان تمتنا بإيرترا كم زجبرات حبيروا لهم أبيك أي بحر استراتيجي أو مقامات زلوا إيرترا أمونجو سعود عربيان حبرات إمارات عرب نزلوا نايك أي بحر نحن نحكم وصان ميدا بمرأة ناب عرب حجرات تمتت سحب كم زلا ميدل إيست أي تبتي بزلام بزعبازي أب كربا جديد تخيل دبلوماسيا وبنقصاصات حبريتها زلهم كلتنا عرب سبب سلطان ميدل إيست أي كم زجلتوا جبسي أمونجو إيرترا سعود عرب عمقنا تمتسار نخفتر مسمع مع تركب دمايلهم جبسي إذا سجومت زي توصل زلا حبرات إمارات عرب مش إثيوبيا زلا تهدر وركب النات نخرت ممتاز عيبو نتنا إمارات الوان ممكات بمحساب مخانو يتجلي زلا أطور مسبب سلطان وسيخهم كم زجلسوا نزل دبلوماسيا ومن قصة تبجسوا فترة اللي زحلف ورحة الرياض منقو سراوي السودان باكستان استجبر نايم كل خالص بعد ما نايزي مبجس خمس خنا يزحبر زلام تسمع بفاينانس أو دقف سعود عرب زكاير مخانو بسفح زمن اللقينو أكالت تسمع زخنا كار
ዝዛረብ ኣጽዋር ውግእን ክሳብ ሕጂ ኣይተፈጽምን ተባሂሉ ኣሎ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ቀረባ እዋን ኣብ ባይቶ ፓርላማ ሃገሩ ዘስሙዕ መድረስ ዒቡ ፍሉጥ ኢትዮጵያዊ ፖለቲከኛ ድማ ጀዋር መሐመድ ሓያል ናቕፌታ ወርዊሩሉ ኣሎ ጀዋር ኣብቲ ተሓታትነት ናብ ካልእ ኣካል መልኣኽ ኣይኽእልን እዩ ብዝብል ኣርእስቲ ዝጽሓፎ ጽሑፉ እቲ ቀዳማይ ሚኒስትር ኣብ ትግራይ እናተፈጸሙ ጸኒሖም ዝበሎም ግፍዕታት ንሰራዊት ኤርትራ ተሓታት ምግባሩ ካብ ሓላፍነት ምውሳድ ሓራ ከም ዘይገብሮ ይዝምጎት ጀዋር መሐመድ ዘለዓሎም ቀንዲ ነጥብታት ግበናት ኣፍልጦ መሃብን ሓላፍነት ምስግጋርን ኮይኑ እቲ ቀዳማይ ሚኒስትር ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጽዩፋት ግበናት ከም ዝተፈጸሙ ንመጀመርታ ግዜ ብግልጽ ምእማን ዓቢ ነገር እኳ እንተኾነ ነቲ ሓላፍነት ግቡእን ሙሉእ ኣብ ሰራዊት ኤርትራ ከቐምጦ ግና ቅቡል ኣይኮነን ድማ ይብል ጀዋር ብምቕጻል መደረ ዓቢ ነቲ ቀዳማይ ሚኒስትር ካብ ሓላፍነት ናጻ ክገብሮ ኣይኽእልን ይብል እሞም ኣብቲ ብጽሒት ኣንበሳ ቀዳማይ ሚኒስትር ዝበሎ ኩናት ንምጅማር ምኽንያታት ዝኾኑ 4 ነጥብታት ድማ ያቕሚጡ ዘላ እቲ ፈላማይ ነቲ ፖለቲካዊ ምስጋር ናብ መልካዊ ስርዓት ንምቕያር ሃገር ናብ ኩናት ሓደ እትይዋሎም ቀፂሉ ድማ ድሕሪ 2011 ዓመተ ምህረት ምስ ኤርትራ ተገብረ ስምምዕ ሰላም ንሰላም ዘይኮነስ ንትግራይ ዕላማ ዝገበሮ ወታደራዊ ስምምዕ ከም ዝነበረን ቅድሚ ኩናት ይኹን ኣብ እዋን ኩናት መንግስታውያን ማሕበራውን መራኸብታት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ናይ ጽለ ፕሮፓጋንዳ ምትብባዕ ንመጥቃዕቲ ምቹእ ሃዋህው ምፍጣር ከምኡውን ባዕሉ ሰራዊት ኤርትራ ብጠለብ መንግስቲ ኢትዮጵያ ናብቲ ሃገር ከም ዝኣተወ ብተደጋጋሚ ከም ዝገለጸ ብምዝኽኻር ሕዚ ንኤርትራ ጥራይ ምውቃስ ግቡእ ከም ዘይኮነ ድማ እዩ ጀዋር ወቂሱ ዘሎ ኩሎም ኣብቲ ኩናት እተሳተፉ ወገናት ኣብ ልዕሊ ንጹሃት ሰባት ግበናት ከም ዝተፈጸሙ ዘስተባሃለ ጀዋር ቀዳማይ ሚኒስትር አብይ ከም ዋና ሓንዳስ ናይቲ ኩናት መጠን መዓልቲ ፍትሒ ምስ መጸት ኣብ ቅድሚ ዝርዝር ምዃኑ ድማ ይገልጹ ዘሎ ኣብዚ ሰሞን ቀዳማይ ሚኒስትር ዝሃቦ መግለጺ ምልክት ጣዕሳ ዘይኮነስ ሓድሽ ወታደራዊ ምሕዝነት ምፍጣርን ንኻልእ ኩናት ንምድላው ዝዓለመ ሓደገኛ ስትራቴጂ ክብል እዩ ወጢኑ ዘሎ ከምዚኣቶም ዝኣመሰሉ ድጋግም ትረኻታት ነቂሑ ክንጥንቀቐሎምን ንኸይፍጠር ድማ ሓንሳብ ተዓሺና ኢና ክብል ዘረብኡ ዛዚሙሎ አሜሪካ በኢራን ዝርከቡ ዜጋታታ ብህጹጽ ካብታ ሃገር ክወጹ ተሓሳሲባ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ዘለው ውጥረትና ገደል ብምምጹ ኣብ ኢራን ዝርከቡ ዜጋታት ኣሜሪካ ከይደም ጎዩ ካብታ ሃገር ንኽወጹ መንግስቲ ሕብራት ኣሜሪካ እዩ ህጹጽ መጠንቀቕታ ኣውፅኡ ዘሎ ኣብ ኢራን ዝርከብ ናይ ኣሜሪካ ቨርቹዋል ኤምባሲ ዘውፅኦ መግለጺ ዜጋታት ሕጂ ካብ ኢራን ንኽወጹ ተሓሳሲብሎ ጉዕዞም ድማ ካብ መንግስቲ ዝኾነ ዓይነት ደገፍ ከይተጸበዩ ብናይ ባዕሎም መንገዲ ክወጹ ተሓሳሲቦም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ወታደራዊ ስጉምቲ ክወስድ ከም ዝኽእል ድሕሪ ዘውፅኦ መጠንቀቕታ እቲ ውጥረት ዝያዳ እናገደደ መጽኡ ኣሎ ፕሬዚደንቱ ነታ ተሰካሚት ነፈርቲ መርከብ ዩኤስ አብርሃም ሊንከን ብርክት ዝበላ ናይ ውግእ መራኽብን ናብ ወሽመጥ ፋርስ ከም ዝለኣኹ ዝዝከር እዩ እታ ተሰካሚት ነፈርቲ መርከብ ካብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ጀሚራ ኣብቲ ከባቢ ዓስኪራ ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ ሰበስልጣን ኣሜሪካ ዜጋታቶም ኣብ ውሽጢ ኢራን ናይ ኢንተርኔት ምቁራጽን ናይ በረራ ምስራዝን ከጋጥሞም ከም ዝኽእሉ እውን ጠንቂቖም ኣለው ብተወሳኺ ብሰበስልጣን ኢራን ናይ ምሕታትን ወይ ድማ ናይ ምእሳር ልዑል ስጋት ከም ዘሎ እዩ ጠቂሱ ዘሎ እዚ ናይ ድሕነት ስጋት መምርሒ ዝወፅእ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዘስምዖ መፍርራሕ ስዒቡ ኣብቲ ዞባ ዘሎ ወታደራዊ ምድላዋት ኣብ ዝወስኸሉ እዋን እዮም እዚ ኸበርኩምን ዝኸበርክን እንተመልከትና ሓበሬታታትና በዚ ኸንቢትና ኣብ ዝቕጽል ብሓደሽቲ ምዕባለታት ንራኸብ ክኸውን እዩ ሰሰናይ ንመንየልኩም